حضرت یوسفی پتے نام کے بوتا؟ یعقوب۔ یعقوب پتے نام کے بوتا؟ اسحاق۔ اسحاقی پتے نام کے بوتا؟ ابراہیم۔ ابراہیم پتے نام کے بوتا؟ آزر۔ آزر پتے نام کے بوتا؟ پتے نزانے۔ نزانے۔ واجہ محمد صلی اللہ علیہ وسلم پتے نام کے بوتا؟ عبداللہ۔ عبداللہ پتے نام کے بوتا؟ عبدالمطلب۔ عبدالمطلب پتے نام کے بوتا؟ ہاشم۔ ہاشم پتے نام کے بوتا؟ عبدالمناف۔ عبدالمناف پتے نام کے بوتا؟ قصی۔ قصی پتے نام کے بوتا؟ خراب۔ خراب پتے نام کے بوتا؟ مرہ۔ مرہ پتے نام کے بوتا؟ لوئی۔ لوئی پتے نام کے بوتا؟ لوئی پتے نام۔ اچھا۔ واجہ چیچو ناکو بوتگاں؟ ہاں۔ واجہ ناکو۔ 12۔ 12 ناکو بوتگاں۔ واجہ ترو۔ واجہ ترو۔ واجہ ترو دو بوت۔ اچھا، واجہ چیچو لوگی بوتگاں؟ 11۔ کستریں لوگی کے بوتا؟ کستریں لوگی کے بوتا؟ بی بی عائشہ۔ بی بی عائشہ پتے نام کے بوتا؟ ابو صدیق۔ ابو بکر صدیق پتے نام کے بوتا؟ ابو قحافہ عثمان بن عامر۔ اللہ اکبر۔ اچھا، چاریں خلیفہ کے کے بوتگاں؟ ہاں۔ چاریں خلیفہ، اولی خلیفہ۔ ابو صدیق، عمر۔ سیمی، سیمی۔ عثمان، علی، حیدر۔ اچھا، پنچمی۔ عمر بن عبدالعزیز۔ ماشاءاللہ۔ اچھا، ابو بکر، عمری پتے نام کے بوتا؟ خطاب۔ عثمان پتے نام کے بوتا؟ عفان۔ علی پتے نام کے بوتا؟ ابو طالب۔ اچھا۔ دگہ مسلمانانی اول جنگ چی بوتا؟ جنگ بدر۔ دومی جنگ چی بوتا؟ احد۔ سیمی جنگ؟ حنین۔ چارمی؟ تبوک۔ پنچمی؟ یرموک۔ ششمی؟ فتح مکہ۔ ہپتمی؟ ہپتمی من نزاناں۔ اچھا۔ مسلمان کوان کوان جنگ شکست بو؟ ہاں۔ کجام کجام جنگ شکست بو؟ جنگ۔